مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی ما گپ کناں کہ پاکستانی قبضہ بلوچستان اور ایران ءِ قبضہ بلوچستان ءِ سرا ارش کہ دوئیں نیمگاں چہ بوتگ ءَ، پاکستانی ریاست ءَ ارش کرتگ ات اور ایران ءِ نام داتگ ات کہ ما ایران ءِ سرا حملہ کرتہ اور ایران ءَ ارش کرتگ ات تو ما پاکستان ءِ سرا حملہ کرتہ اور دہشت گردانی گرگ ءِ ہاترا۔ بلے چونکہ اے ملکانی تو سفارتی تعلقات اور ملکانی انٹرسٹاں چارے، گڑا بلوچستان ءِ تہا وہدے کہ 73 ءَ چمالنگ ءَ آپریشن بو، آ دوران ءَ کہ فوجی آپریشن کنگ بو، گڑا پاکستان ءَ را درستاں چہ مستریں کمک ہما دوران ءَ ایران ءَ بزاں گجر ءَ داتگ ات۔ انی بارڈر ءِ سرا ایں پنجگور یا کہ شم بارڈر ءِ سرا ایں، بلے چمالنگ شہ ایران ءَ سکا دور ایں۔ ہمے راہ ءَ نہ صرف ہوائی جہاز بلکہ پیادہ سفر یا کہ پیادہ سپاہی اوں گون بوتگ اوں۔ ہما جنگ ءِ تہ ءَ گیشتریں زر اور ہما جنگ ءِ تہ ءَ گیشتریں سلاہ اور ہما جنگ ءِ تہ ءَ گیشتریں انرجی ایران ءَ داتگ ات پہ بلوچ ءِ کشگ ءُ بلوچ ءِ ہلاس کنگ ءُ نسل کشی ءِ خاطرا۔ مروچی باندا پدا دوئیناں چن ءُ لانچ کرتہ پہ بلوچ ءِ نسل کشی ءَ۔ دوئیں قابضاں ہردوک بلوچ ءِ زمین ءِ سرا قبضہ کرتہ، ہردوکانی دشمن یکاں، ہردوکانی انٹرسٹ یکاں۔ اے وتی انٹرسٹانی، وتی مفاداتانی رکینگ ءِ ہاترا یکے دومی ءِ ہچبر دشمن نہ باں، بلکہ ایشانی ہر پلاننگ کہ بوتگاں، آ چیر اندری ہواری ءَ بوتگاں۔ در مورد پاکستان، کشور همسایه، دوست و برادر ما پاکستان مورد هدف پهپاد و موشک‌های ایران نبودند. گروهی موسوم به جیش العدل که یک گروه تروریستی ایرانی است و در بخش‌هایی از مناطق پاکستان، در استان سیستان و بلوچستان پاکستان پناه گرفته‌اند و ما بارها در مورد اون با مقامات عالی رتبهٔ نظامی، امنیتی و سیاسی پاکستان گفتگو کردیم، عملیات‌هایی رو در روزهای گذشته در ایران انجام دادند، از جمله در پاسگاه راسک نیروهای انتظامی ما رو به شهادت رسوندن. پاسخ ما روی تروریست‌های ایرانی در داخل خاک پاکستان هست. من قبل از این گفتگو با همکارم وزیر خارجهٔ محترم پاکستان در این خصوص گفتگو کردم. پاکستانی وزیر اعظم انور الحق کاکڑ اور ایران ءِ ملاقات ءَ چہ 11 منٹ ءَ چہ پد ایران کیت ءُ بلوچستان ءِ سرا ارش کنت ءُ ہمے گپ ءَ دنیا ءِ دیما منیت اور اعلاناً گوشیت، ما بلوچستان ءِ سرا بلوچ دہشت گردانی سرا حملہ کرتگ۔ الله أكبر، حسبنا الله ونعم الوكيل، الله أكبر، اللهم ثبت، الله أكبر۔ دو نفر شی چیرا۔ دومی نیمگا پدا پاکستان پاد کیت ایں، پدا پاکستان ہوں بلوچستان ءِ سرا حملہ کن، پدا پاکستان ہوں بلوچ جنی آدم اور گونڈوان کشیت ءُ ایران ءِ جواب دئیگ ءِ وتی مانا اور مقصد ءَ دنیا ءِ دیما ایر کن۔ بلے اے گپ دوئیں زانگ باں کہ ہر دکانی سرا حملہ ہما بلوچانی سرا بوتہ۔ مروچی کہ من وتی پوڈکاسٹ ءِ سرا نوکتریں جاور حال کہ ایران ءِ گاں، یا کہ ایران ءِ تب ءُ ہمگرنچی چی آں اور آئی نوکیں مفادات چی آں اور آئی رخ یا کہ آئی انٹرسٹ دنیا ءِ نیمگا کجام نیمگا روگا آں اور انی تہا چی بیگا ایں۔ درستیں سرجمیں پوڈکاسٹ ءَ ما گوں واجہ عبداللہ عارف ءَ گون کناں کہ عبداللہ عارف مغربی بلوچستان ءِ حوالے ءَ ہیومن رائٹس ءِ ایکٹیوسٹے کہ آ ریاستی جبرانی خلاف ءَ یا کہ بلوچ ءِ گار ءُ بیگواہ بوتگیں یا کہ کشت ءُ خون بوتگیں یا کہ ہما ہیومن رائٹس کہ وائلیشن کرتہ، ہمایانی بابت ءَ کار کنگ ءَ اور آواز چست کنگ ءَ۔ گڑا بیا دلگوش کناں مروچیگیں پوڈکاسٹ ءَ۔ جی، السلام علیکم عبداللہ صاحب، تو وش جوڑ ئے؟ سلام، وش آں جوڑ ئے، شما ڈاڈ ئے، سلامت ئے؟ شکراں، سلامتی۔ منتوار کہ تو آہتے مروچی مئے پوڈکاسٹ ءَ۔ چون اصل ءَ ما مروچی گپ جنگ کہ نوکتریں جاور حال کہ گجر ءَ یا کہ پنجابی ءَ پاکستان ءَ گوں بلوچ ءِ سرا، بلوچستان ءِ سرا ہمے تیرگواری ءُ میزائل ءِ ارشانی سرا گپ ءُ گپ کناں۔ ءُ نوکتریں کہ آیانی جند ءِ بیانیہ چی ایں کہ ما اے حالتاں یا اٹیکاں کئی سرا کنگا ایں اور دہشت گرد کئے را گوشگا ایں، پاکستان کئے را گوشگا ایں، ایران کئے را گوشگا ایں۔ بلے ایشاں چہ پیسر یک گپے بو کہ ما گندگا کہ چیزے وہد ایں کہ گجر پیسرا مدام بلوچاں گتا، مطلب جیلانی تہا پاہو داتگاں یا گاڑیانی سرا تیرگواری کرتگاں، ہمے وڑیں عمل بوتگاں۔ بلے چیزے وہد ما گندگا کہ ڈائریکٹ گسانی تہا تہ جنگا ایں، شہ مکی مسجد ءِ زاہدان ءِ واقعہ چہ بگر تک روچے مروچی بارڈر شمے سریگا۔ تو اے تیزی آیگ گجر ءِ تہا ڈائریکٹ بلوچ ءَ را حملہ کنگ، بلوچ ءَ را گسانی تہا حملہ کنگ، اے بدلیانی وجہ چی بو، پرچا؟ واجہ شمس، بچا، بلوچان جنگ گجر دو سے راہ، دو سے داب یوز کنگیں پہ بلوچان جنگ واسطہ۔ یکے پاہو دئیگیں، یکے ایکسٹرا جوڈیشل کلنگیں، کہ گجر وقتی گندیت کہ میڈیای نیستیں بلوچان واسطہ ہبر کن، ہیومن رائٹس آرگنائزیشنی و ہمچنین نیوز ایجنسی بلوچان بارگا ہبر نکنه، آئی دست گیشتر پچ بی کہ ہر داب بلوچان بکشیت۔ ما ہمیشہ گوشیں کہ گجران سیستماتیکیں پروگرامی ہستیں پہ بلوچان جنگ واسطہ کہ یک ہمے پاہو دیگ بیتہ، ہنی کہ ایکسترا جوڈیشیل کلنگ کہ مردمان ہنچو روڈان سرا کشیتش، مارا بلوچان کہ گازائل کشن کہ با گیشرین روڈان سرش کشنتے، یا حتی ہما معمولین بلوچان کہ ہچ کارش نکتہ، اشان رندا داتے وت ماشینان، وت موتوران و تیرش کن کشیتش۔ چی روشا بازیں بلوچے کشیتے۔ نی یہ مسئلہ آن توکا، یہ کاران توکا بازیں راہی استفادہ کنگے، روشی استفادہ کنگے، جمہوری اسلامی ہما گجر استفادہ کنگے کہ پہ بلوچان کشگا۔ البتہ تنہا اشی نہ، مارا دیگہ مشکلی ہستیں۔ ہیلتھ سیستم توکا ہاں گجر بلوچستان توکا بدترین سیچویشنی کہ ہیلتھ سیستم ہستیں، ہیلتھ کیئر سیستم بلوچستان توکا ایں کہ مارا پہکین ایران توکا اگر ما حساب بچاریں، دولت جند استاتستیک گوشنت کہ گیشترین جنین، گیشترین مات و گیشترین چوکے کہ پیداگ بنتے، مرنتے بلوچستان توکایاں۔ و یہ کار واسطہ ما دولت یا گجران ہچ کاری نکتہ، بلکہ ما ہر سال گندیں کہ سیچویشن بدتر بیگیں۔ نی تو یہ پازلان کہ کشم کر بلے، گندے سیستماتیکیں پروگرامی ہستن کہ پہ بلوچ جنوساید کنگا۔ زاہدان کار کہ کشگ بی 100 نفر گیشتر جنگ بیتن کہ ہچ کس تا مروچی ہم دولت حاضر نہ کاری بکنتے و چی مزنین ہیومن رائٹس گروپان درستیں ہبر کتہ، بلے بل انگہ چشی رند ما گندیں صدها بلوچ کشگ بیتگن۔ مئے بہ اصطلاح انیول رپورٹ، ہیومن رائٹس انیول رپورٹ اگر ما بچاریں، 700 نفر گیشتر ہنچو وت تیر بس ایکسترا جوڈیشیل سرا کشگ بیتگن۔ یہ 700 نفری ہم کہ کشگ بیتگن چہ بلوچان، یہ رپورٹ کہ مئے دستا رستگن۔ جی۔ تو بچار کہ مارا بلوچستان توکا دو برابر یا سه برابر چی مردم اینچو کشگ بیتہ وت ہمیں گجران دستا۔ بل اشان رپورٹ مئے دستا نرستگن، فیملیان مارا نداتگنتش و ہبرش نکتہ۔ پاہو دیگ واسطہ ما اگر بچاریں سال 2023 آ 175 نفر گیشتر پاہو دیگ بیتہ۔ بی ہنچو تہمتش جتگن، اور ہر تہمتی کہ جننتش پاہو دیگ بیتگن۔ او ہر رپورٹی کہ ما پارگین سالا کہ در کتگن، سال 2023 ما در کتگن، یہ بس پہکین رپورٹ نہ، پہکین نمبر نہ و پہکین مردم نہ۔ پرچے کہ بازین مردم بلوچستان آ وایلیشنی کہ بیگن، آ کشگی بیگن، آ امپریزنمنٹ بیگن، آیان مئے دستا نرسیننت، بازین مئے مردم بلوچستان ہبر نکننت، بازین یا ترسینگ بن کہ ہبر نکنن۔ بل ہمیں چیزی کہ مئے دستا رسید، ما گندیں سکین بازین نمبری فگری، سکین مزنین فگری چہ مردمان بلوچستان توکا کشگ بیگن۔ نی گجر وقتی گندیت کہ بلوچستان ہبری نیستیں، مردم ہبر نکنن، مردم جنب جوشی نیستیں، مردم وتی حقا ملوٹن، آئی وتی کشتارا، وتی کشگا، وتی پروگرام دیم برگا زیتر و گیشتر انجام داته۔ نی به می خاطر ما گندے، البته یک دیگه چیزی هست که دولت استفاده کنه۔ یه رندی که ته 10-15 نفر پاہو داته پہ یک ماہی توکا یا 20 روچ توکا۔ اپ مردم کہ کم شروع کنن، یہ پاہو دیگا کم وشتانی راوت ایکسترا جوڈیشیل کلنگ کنته، و دا 200-500 نفر کشیته۔ و دا که مردم کم اگر خبر ببیته یا میدیا توکا یه خبر شنگ بیته، کم و دا وشتانی، اپا دیگه سیستمی استفاده کن، مردمان کشگا و مردمان، بلوچان کشگا او چه بین برگانی۔ ما گندیں در ہمیں یکین سال توکا یا ہر سال ما گندیں آئی مردمان کنٹینیوسلی کشیت، بل ہر سری یک روش، یک دابی استفادہ کنت۔ اے چونا تو گندگا کہ بلوچانی سر ہمیں کہ تو کشگ، ظلم و زوراکی کہ ٹارگٹ کلنگ نو ڈائریکٹ ریاستی حوالے چہ کسانی سر بمباری و میزائل کنگا ایں۔ بلے دومی نیمگا ما چاریں کہ ہما بلوچ کہ بلوچ ءِ واستہ گپ کنگا ایں، اودا علاقہ ءِ تہا، سرفیس ءَ، مسجدانی تہا، جاگہانی تہا، چوشکہ تو گندگ ءَ کہ مولانا عبدالحمید صاحب ءِ سرا چنچو پابندی جتا، مولانا نقشبندی ءِ کماشیں جیل ءِ جند ءَ روپوش کو، اور تو مولانا کوہی ءِ تو مثال ءَ زورے کہ آہوں شہ علاقہ در بدر بو، شہر بدر کنگ بوتاں۔ گڑا ایش ضد کہ بلوچانی سرا داتگ انت، عالمانی سرا، آیا ایش یک مذہبی شیعہ ضدے یا کہ قومی ضدے ریاست ءِ گوں بلوچ ءَ؟ بچا، مئے بلوچستان نیمگا دو ضدی ہستیں، یکے قومی ضدیں، یکے مذہبی ضدیں۔ بل کیس اشیں مئے نیمگا بلوچستان، مغربی بلوچستان توکا مذہبیان یک تریبونی ہستیں، یک ہبری ہستیں، پچے گیشتر ظاہرن۔ نی ہما مذہبی کہ گیشتر ہبر کنن، آیان ما گندیں گرگ آینتش۔ مئے گورا کمو مسئلہ مذہبی گیشتر جا کپتہ مئے مغربی بلوچستانا۔ او یک مشکلی ہست مروچی ہم مئے مغربی بلوچستانا، باید آ دگہ مردم کہ آ کہ مذہبی سوج نہ، آ مولوی نہ، آ باید چست ببنت، آ چست بیگ آیاں، بل آیان ہم پاہو دیاں، آ ہم زندان بیتگن، مارا بازینی ہستن کہ اعتراض کتہ۔ بل ایران، جمہوری اسلامی ایران یک مذہبی دولتی، نی آئی بہ حیث قومی بلوچانا کشائینیت، ظلم روا داریت، بل نی کیسا مذہبی پیش داریت۔ پچے کہ سیستم، سیستم مذہبی ایران توکا۔ یعنی چونک ما گوشن صرف بلوچ پمشا کہ سنی یا پمشا کہ دیندار آیان جنگے۔ نہ، آیان جنگے بخاطر کہ بلوچ ہیں، بخاطر کہ گجر نہ۔ بل پچے سیستم، سیستم دینی و بلوچ ہم سنی ہے، نی آیا یہ بہانہ، دین بہانہ کتا، پچے زانت کہ اگر دین بہانہ بکنتے، بازین اعتراضی نہ بیتے۔ ایون درست کہ ہیومن رائٹس گوشیتے کہ باید فریڈم ریلیجس ببیتے، فریڈم ریلیجن و ایکسپریس، به اصطلاح ہر کسا و دین لوٹیتے، ہر دینی ببیتے، مشکلی نیستے۔ بل اگر سنی سرا مشکلی کیتے، چین بازین یک ریاکشنی نیستے یک کیس سرا ما گندے۔ بل اگر ایران بیایت بگوشی ما قومی سرا ہنچو کردان جنگے، کرد ہم سنی ہے، بل مسئلہ کردان توکا قومی ہے، دینی نہ ہے۔ اہواز توکا ما گندے عرب ہیں، ما عربی سرش جنگے، بازین اہوازی شیعہ ہیں۔ بل نی مئے بلوچستان توکا گیشتر ہما کور دینی زورتگی۔ پچے مئے گورا گیشتری مردم لیڈر کہ ہستن، دینداریں، دین والایاں و مولویاں، مولویان جند تریبونش ہستیں، نماز جمعہ دستینش، نی آیان توار بازتریں۔ با ای حال مارا آ کہ مولوی نہ، ما بگوشیں کہ ایجوکیٹڈ ہیں، بل ملا نہ، آیان مزنین تواری نیستیں، بل آیان ہم اگر ہبر کننت، ما گندے آہاں پاہو دیگ بیتگن، آہاں زندان بیتگن، آہاں ٹارچر بیتگن۔ بل نی فرصت ملایان واسطہ پیش آتک کہ ملا گیشتر ہبر کننت و آیان یک جاہ مردمان توکا ہستیں۔ نی ما پہ می خاطر گندے مولوی، اگر ما بچاریں اول انقلاب، اولی جمہوری اسلامی انقلاب ملا نہ بیتگن ہبرش کتہ، بازینی جوان بیتگن، ایجوکیٹڈ بیتگن کہ پہ پاہو دیگ بیتگن۔ مارا صدها بلوچ ہستے کہ یونیورسٹیانش وانتہ، اول انقلاب، اول کہ جمہوری اسلامی آتک شروع بیت، ہمشان مردمان لیڈری زورتگ و ہمشان ہبر کو و بلوچان حقش لوٹے کہ پہ گرگ بیتہ، زندان بیتہ یا بازین چشان تتکن چہ ملکا ڈن شتہ و کسی کہ آ زمانا پشکپت مولوی تہ، نی ہنی نوکین جنریشنی پیداگیں، آہاں مولوی نہ، آہاں وتی دورا زیرگایاں۔ بل اصل اساس کیس اشن کہ اصل مسئلہ بلوچی ہیں، دینی نہ ہیں۔ منتہا دولت لوٹیت دینی بکنت کہ بوشی نہ، مشکل، مشکل دینی ہے، مشکل قومی نہ ہیں۔ جی، جوانیں گپے ہو، چون تو چارے یک نیمگے ما وتی گوستگیں انٹرویو میں گپ پر کہ ادا اگاں سنی مثلاً بلوچ سنیاں کشگ ءَ ایں، بلے ہمے ایران ءَ اودا فلسطین ءَ تو عرب سنیاں کمک کنگ ءَ ایں۔ دومی دگہ یک ایش کہ گجر ءِ بیانیہ مطابق ءَ، پاکستان ءِ بیانیہ مطابق ءَ، چوش کہ تو گپ جت کہ گجر ءِ ظلم و زیادتی کہ بوگ ءَ ایں، گڑا بازیں مسلح تنظیماں کہ علاقہ ءِ تہ کار کنگ ءَ ایں۔ ہمے پنجگور ءَ کہ نوں اٹیک بوتگ ات، آئی ہمے تنظیم ءِ نام داتگ جیش العدل ءِ بابت ءَ۔ ایشی ءَ چہ ابید دگہ بازیں تنظیم کہ مسلح تنظیم ءِ حوالہ ءَ کار کنگ ءَ ایں۔ مولانا غفار نقشبندی ءَ ہوں ما جست کرتگ وتی انٹرویو ءِ بارے ءَ کہ شما بیان داتگ ات آئی کہ شما اگاں مارا کوہ ءَ شہر انت جنگ ءَ، ما شمارا کوہ و گیابان ءَ جناں۔ مطلب آہوں لوٹگ ءَ، آہوں گوشگ ءَ کہ مسلح جدوجہد ایز it یک پارٹی، یک ٹولے، یک حربہ، یک مورچہ استعمال کنگ بہ بیت۔ تو چی گوشے جیش العدل ءِ بابت ءَ؟ کمو مئے چاروکاں سرپدی دے کہ دگہ چنچو تنظیم اود مسلح کار آیاں۔ آیا جیش العدل مذہبی تنظیمے، قومی اے، آزادی لوٹگ ءَ، چی ایشی فکر چی اے؟ بچا میں، چہ منی اوپینین ءَ کہ باید پیسفولی ایکٹیویٹی بہ بیت۔ ما کہ ہیومن رائٹس آرگنائزیشن مارا ہست، ما کار کنگ ءَ، ما مردمان دعوت دیں کہ پیسفولی وتی ڈیمانڈان بکننت، وتی مطلبان پہ پیسفولی بگوشنت، لوٹن مارچ بکنن، لوٹنت اگر پروتست کننت، پچے کہ ما موافق نہ ایں کہ کاملاً تنظیم مسلحی بہ بیت پہ کار توکا بہ اسلام تنظیم مسلح بیایت۔ بل بہ ہر حال ہر کسا وتی اوپینین ہستیں۔ نی تنظیم ہستیں، یہ بازینی یہ جوانان کہ مروچی تنظیم مسلح توکا شتگن یا یہ باورش ہستیں کہ با تنظیم مسلح کہ باید مسلحانہ کار بہ بی، یہ ناامید بیتگن۔ پچے ایشان سالان بلکن کوشش کتہ، ایشان مردم بازینی کشگ بیتہ، دیتگش کہ وت پیسفولی کارا نتوننت وتی حقا بزیرنت و ایمانش ہستیں، در واقع باورش ہستیں، بلیوش ہستیں شن کہ تنہا کا وتی حقا تونہ وت تنظیم مسلحا وتی حقا تونہ بگرنت۔ بلے جیش العدل ہستیں، بازین اکتیویستی ہنی ہستیں کہ ہمیں مسئلہ یا گپ کنن۔ گوشی ما بلوچستان ما ہر چی پروتست بکنیں، مئے حق مئے دستا نرسیت۔ ما تنہا باید تفنگ چست بکنیں وت تا مارا زوری مبی، مارا قدرتی مبیت، مئے ہبرا ہچ کس گوش نداریت۔ یکی جیش العدل انت، جیش العدل پیسر ہم بازین تنظیم مئے مغربی بلوچستان توکا بیتہ، گرچہ اشان گیشترین سوج اشن کہ چوک جیش العدل جاکہ جیش العدل مذہبی تنظیمے و گرچہ ہنی بلوچستان گپ کنگ ءَ انت، پچے مارا پیسریگیں تنظیم بیتگن کہ اہل سنت نامش گپتہ۔ بل ما گندیں جیش العدل مروچی ہم با وجودی کہ مذہبی تنظیمے، بل نی گیشتر فوکوسی بلوچستان انت، بلوچستان حق سر انت و آئی ہنیگین تارگت، ہنیگین بہ اصطلاح مائی تارگت اشن کہ وت گجران جنگ بکنت تا یہ سیستم گجرا کلاً بپروشیت و بلوچستان بلوچان دستا بیت، چیزی کہ یہ ہنی گوشگ آینت، ولی آیان بیک گراؤنڈ دینی و مذہبی بیک گراؤنڈی۔ و بلکن دیگه کسان هستن، دیگه پارتی هم هست، هنی یه گپان کنگاین که مارا بلوچستان توکا باید همی هنچین تنظیم بی آ بلکه آزادی لوٹگاین، لوٹن آزادی هبرا کنگاین بلوچستانا۔ بالاخره بازین هستن در یه زمینه گپ کنن، مسلح، تنظیم مسلح بکنن، گپا کنگاین۔ بل مسئله اشن که ما گندے جیش العدل یه آخری 2 ماه توکا بازین اپریشن بلوچستان توکا کتگی و بازین سرباز و بازین مزنین کمانڈری هم کشتگی۔ تقریباً نزدیک یک چند سال این که جیش العدل و دست داشتگه، بازین اپریشنی نکتگی، بل هنی وتی اپریشن شروع کتگنت۔ نی یکی چه دلیلانی اشن که ایران پہ یه بهانه بلوچستان، مشرقی بلوچستان یه میزایل جته که گوشی ما جیش العدل جنو، بل آیا جیش العدل نجته۔ آیا دیگه بلوچ و همین سویلین بلوچی جتگن کشتگنتی۔ پچے کہ ایران واسطہ، گجر واسطہ یا حتی پاکستانیان واسطہ فرق نکن بلوچان جنگ و کشگ۔ آ بہانہ لوٹنت، بس ایکسکیوزی آیان واسطہ جیش العدل یا آ نیمگا ایکسکیوزی دینت کہ سرمچاری ما کشیں۔ پچے پہ پاکستانی واسطہ پہکیں بلوچ سرمچارہ و پہ ایران واسطہ، گجران واسطہ پہکیں بلوچ یا خائنہ یا اسرائیل مردمہ یا آمریکا مردمہ۔ ما زاہدان پروتست مادی، زاہدان پروتست بی، 100 نفرش کہ کشت، ایران اولی ہبر اشہ، گجران اولی ہبر اشہ کہ یہ خائنہ، یہ ملکہ، یہ موساد و آمریکا مردمہ، یہ لوٹنت بلوچستان جدا بکنن چی ایرانا۔ یہ ہمیں مردم تک پروتست کو، معمولین مردم تا وتی حق و حقوق ایران توکش لوٹتگا۔ نی پہ گجران چما بلوچ ہرچی ہم بکننت، بلوچ ہما بہ اصطلاح ایرانی حساب نبنت۔ ما گندے کہ اخبار توکا کہ ہم جنجالی بیت، وقتی کہ پاکستان سراوان بمبار کو، مردمی جت، چکلو کشگ بیتہ، ایران ٹی وی چی گوشیت؟ گوشیت لہتے خارجی مردم، لہتے فورن مردم کشگ بیتہ۔ یہ فورن کہ ہمیں بلوچ کہ کشگ بیتگن۔ بلوچ فورن ہم نہ بیتگن، بلوچ استیت لیس بیتگن۔ پچی استیت لیس بیتگن؟ پچی کہ ایران قبولش نکنگن، ایران شانا آئی ڈی کارڈ نداتے۔ مارا بلوچستان توکا، مئے مغربی بلوچستان توکا نزدیک 200,000 بلوچ، کہ 200,000 گیشتر بلوچ ہستن کہ آ بالکل استیت لیس و استیت لیس ہچ رائٹی نیست، نہ وانگ ء، نہ کار ء و نہ زندگی ء، نہ ہیلتھ کیئر ء، ہچ رائٹی ایران توکا ہم نیستنی۔ یہ استیت لیس ہر سال گیشتر بیان بلوچستان توکا۔ و ما گندے گجر ہم یہ زاہدان کیس توکا بازیں بلوچی کہ گرگ بیتہ، آیان شناسنامہ، آئی ڈی کارتی زورتہ و استیت لیسی ہم کتگ انتی۔ بے روش استفادہ کتگ۔ یہ کاری ایران اطلاعات یا ایران انٹیلیجنس یہ کار کتہ۔ نی منی گپ ایشن کہ ایران واسطہ ہچ فرق نکنت کہ اگر دو دا 10 بلوچ بجن بکشیت و پاکستان آ نیمگا پہ سرمچار بہانہ یا پہ سرمچار ایکسکیوز بیت 10، 12 بلوچ این نیمگا بکشیت۔ ایران و پاکستان اشان ایٹ لیسٹ اگریمنٹش ہستن کہ بلوچ ہم دوینان دشمنہ۔ ایران چوش کہ ما گوشت 73 دوران بھٹو زمانگ وھدے کہ چمالنگ آپریشن بوتگ گڑا ایران مزن کمک پاکستان را گون۔ آ دوران تک چمالنگ کسے سفرے کرتے بارڈر و نہیں۔ کوہلو یکے چمالنگ اودا اتکگ اشی کرتے۔ دگہ یک جستے ایش کہ عبداللہ صاحب کہ ایران ء ہمے یک فورس کہ زینبیون فورس گوشاں، ایشرا دیر ہیں دنیا تہ بھی کارا ہیں اور پاکستان تہ خاص کر کارا ہیں۔ اور پاکستان کدی ایشرا دست نہ جتا، حالانکہ پاکستان جند اللہ یا جیش العدل بازیں مردم گتا، آن دستا داتگاں، یکے جتگاں، یکے ایران دستا داتگاں، بلے ایشرا کدی دست نہ جتا۔ بلے انو زی ایشی کمانڈرے کراچی چہ گرگ بوتا۔ اے قصہ تو چون بیان کنے؟ بچا، زینبیون ایران یوز کتا گیشتر سوریہ توکا و گیشتر ہر جا لوٹے تروریستی آپریشن بکنتے ایران یک چہ زینبیون کہ اصلش پاکستانی شیعہ یوز کنتے و فاطمیون کہ افغانی شیعہ اشان یوز کن، مزنی لشکری اڈ کتا بنام لشکر زینبیون۔ ایشان کمو عبداللہ صاحب، ہمیشان جندا کمو سرپد کنے کہ اے فورسانی جند آیا ریاست ایشان وت جوڑ کن، ٹریننگ کن، فائنانس کن، چون؟ بلے، بچا مارا ایران توکا IRGC ہستیں۔ IRGC پروگرام اشی بیت وقتی کہ اڈ بی، کہ ہما سپاہ پاسداران گوشنتی۔ اشیا یک فورسی ہست نامی قدس کہ یہ فورس آپریشنی گیشتر ایران ڈن۔ اشی کار اشن کہ ہر کجا تروریستی گروپ اڈ کنتے، ساپورتش کن کہ ایران ہدفان پیش ببرنتے۔ عراقا اشان فورس ہستیں، یمن اشان فورس ہستیں، حوثی ہیں کہ یمن آیاں، حزب اللہ ہیں لبنان آیاں، عراق حشد الشعبی اڈ کتا، افغانستان فاطمیون اڈ کتا، فاطمیون فورس ہیں۔ پاکستان اشان زینبیون ہستیں کہ ایران وتی پولان اشان کامل ساپورت کنتے، ٹریننگش داتے، ساپورت دات، سلاح بزیرنتے، مختلفین سلاحش ہستیں۔ ایران توکا بیس داتے، بیسش ہستیں اشان واسطہ ٹریننگا و ایران جند، IRGC جند اشان پہکان لیڈری کنتے۔ اشی در واقع یہ پہ IRGC امبرلا چیرایاں۔ نی پاکستان توکا یک دگہ مسئلہ ہستیں، بازیں شیعہ ہم کہ آرمی توکایاں و یہ شیعہ ہم کماندراں، اشان اصلاً کلوز ریلیشن شپ وت ایرانش ہستیں، بیسڈ آن ریلیجن، در واقع به خاطر که آ شیعہ ایران تونته وت آیان کانتکت بکنته و گندے تو پاکستان توکا بازینی چه همی لیڈران یا بازینی چه همی کماندران هم به خاطر ایران حاضر هر کاری بکننت، پچه که ما دی وقتی سعودی جنگ بی وت یمنا، سعودی ها چه پاکستان کمک لوٹه که شما ما را کمک بکنه، پچه سعودی ها همیشه پاکستان ساپورت کته، پاکستان آرمی. گڑا همی کماندر تن که شیعه تن، اشان اعلان که گوشی نه، ما یه جنگا ما نرین. پچه یه جنگ حوثیان سرای و حوثی هم ایران یک میلیشیای تروریست گروپی که ایران امبرلا چیرین. نی ما گندیں بازین چہ یہ کماندران و لیڈران پاکستان توکا کہ شیعہ ایں، اشان ریلیشن وت ایران سک کلوز ایں۔ نی بمی خاطر یہ سالان توکا اشان زینبیون ہچ دست نجتگن۔ اشان زینبیون لیڈر راحت شتگن پاکستان آتکگن، بلکہ پاکستان توکا ہم آپریشنش کتا، بازینی چہ بلوچان، اگینسٹ بلوچان و بلوچانی کہ مخالف بیتگن، بلکن کشتگنتش۔ نی پچک مروچی ہنی کموکین مشکلی کہ پیش آتکہ، نی آ لوٹنت، پاکستانی لوٹن کم و یک پریشری ایران سرا بیارنت، زینبیون برگا یوز کنن، زینبیون کاردا یوز کنگایاں کہ شن با زینبیونی ہستے ما گپتہ۔ نی لوٹن ایران واسطہ یہ مسیجی دیم دیاں، شما وقت باز گیشتر چے کنے، ما ہا زینبیون ادا تنگ کنے۔ بل در اساس ایران وت پاکستان ہچ مشکل نیست۔ مروچی ہم پاکستان اعلام کو کہ ما وتی مشکل حل کنیں وت ایران و مشکل ختم کنیں۔ جی، اے ہمے دوران کہ ایش پاکستان ءِ یک دگہ جستے ایش کہ بازیں بلوچاں کہ آ مغربی، مشرق، مغربی بلوچستان نشتگاں کہ آ پاکستان ءِ قبضہ ءِ بلوچستان ءِ آزادی جدوجہد کنگ ءَ، چونکہ تنظیمانی تہا ہستاں کہ آ ہمودا، مطلب، ہما مغربی بلوچستان ءَ نشتگاں۔ نوں یک کٹے کہ انوں بو کہ پاکستان ءَ کو، ایشی ءَ چہ پیسر دو مردم اتاں، فرض کن یک ہانی گل ات اور سمیر ءَ، اے ہوں شہ ایران ءِ سرکار ءَ برگ بوتاں، پدا بیان چہ دگہ وڑ دگہ وڑے اتک کہ تنگسی ما کیس ءِ جند گار بو۔ انوں پدا اے مسئلہ پاکستان ءَ آہت و ہما جت کہ درآمد ملک ءِ سر کہ ریفیوجی پدا وتی بیرا رمگ اتہ ایران ءَ پدا جتنت بلوچاناں۔ اے ہمے آیا پاکستان و ایران وت ما وتا تہ و توکاں چوشیں سازشے است کہ بلوچ اے جاگہانی تہ سیف بوت کرت کن۔ انوں ایشانی مسئلہ پاکستان و ایران فرض کن تو ایمبیسی آں چارے یا بازیں دگہ چیزاں چارے کہ آ ہر وہداں یک بوتگاں، گڑا بلوچ ادا بہر و بانگ ایں، ہما بلوچ کہ آ مغربی بلوچستان نشتگاں، آیانی واسطہ خطرہ چی آں؟ آیانی واسطہ؟ بچا آ بلوچ کہ مغربی بلوچستان نشتگاں و اگر اکتیو آں، آیانا ہچ گونه سیفٹی نیست، آیان لائف سیف نہ، بلکن ایران ہچ نگوشتہ، اشتگنتی کہ بنندنت، بل ایران اشان واسطہ ہچ کاری ہم نکنت، بلکہ اگر پاکستانی انٹیلیجنس لوٹنت، بلکہ ہم وت پاکستان ہور کار بکن، اشان ایڈریس بدات، اے بلوچان ایڈریس تنہا ہانی نہ، تو بچا یکین سال توکا بازین مردمی جنگ بیتہ، کشگ بیتہ چہ بلوچستان کہ اکتیویستان، ضرور ایران بلکن اشان جاہ زانتگن۔ منی ہیالا چین سازشی ہستیں وت پاکستان و ایرانا تا یک لیولی از سازشی ہستنش۔ بری بری اشان از کارد یوز کننت، وت وت سرا پرشر کارنت۔ بل ہمی بلوچان اگر اکتیو ببنت، ما گندیں کہ راحت ترور بنت۔ ما یک کیس، دو کیس تقریباً ما دو کیس سرا ما کار کتگا کہ بلوچاں کڈنپ بیتگا۔ رند ما چارتہ کہ پاکستان کڈنپ کتگن چہ ایران توکا و ایران ہم صحیح بیتہ یہ کارا، بل ہچ ہشداری ہم نداتگن یا اشان جانی ہم سیو نکتگن، لائفی سیو نکتگن۔ نیا سازشی ہست، اشان چو ایران گوشگا یک جاہی داشتگن کہ پاکستان لوٹی ہر کسا بکشی تو نی بکشی تے، کہ ہمیں بلوچان و پاکستان توکا ہم یہ بلوچ ہست، ایران ہر وقت اگر بلوٹی یکی بجن رو جنتی و در کپیت۔ نی یہ سازشی ہست، میں متاسفانہ دیگہ بلوچان دیگہ جاہی نیستن بروان۔ درست مغربی بلوچستان توکا آتکگا، بل اشان زندگی سیف نہ ہیں۔ اگر اکتیویست ہیں، وت اکتیویتیان لوٹن پیش ببرنت، اشان زندگی سیف نہ ہیں۔ ما تعجب کنیں ایرانی کہ گوشی من انٹیلیجنس سک قویین انٹیلیجنسی مارا پہکین چیز سرا کنترل ہستے، بل ما گندے مشرقی بلوچی کہ مغربی بلوچستان توکا نشتہ و اکتیویستی پاکستان دست راحت رسی، جنتے، کشیتے، کڈنپش کنتے و ایران ہچ ہبری نکنتے و اعتراضی ہم نکنتے، بلکہ راہ کامل پچیں کہ ہر کاری کننتے، پاکستانی ایجنٹ کاینت وتی کارا کنن و رونت۔ اشی نشان داتے کہ یک سازشی ہست وت ایران و پاکستانا۔ یک تا یک لیول اشان سازشی ہست۔ ہنچوک من گوشت، بخاطر اشی کہ بلوچ اشان واسطہ باز مہم نہ۔ ایران بلوچانا یوز کنت از کارتی کہ چطور پاکستان سرا لہتی بلکن کیسان بتونیت پاکستان سرا پرشر بیاری۔ پاکستان ہم ہمے بلوچان لوٹی یوز بکنت، بلکن کہ ایران سرا پرشر بیاریت۔ نی مئے بلوچ صحیح ہیں کہ دوئیں نیمگا نشتگن، بلوچستان زمین توکا نشتگن، بل آیان جان سیف نہ ہیں۔ آ مغربی بلوچی کہ پاکستان توکا نشتگ، آئی جان سیف نہ ہیں و آ بلوچ مشرقی کہ ایران، مئے مغربی بلوچستان توکا نشتگ، آئی جان سیف نہ ہیں و ہچ کس اشان بہ اصطلاح چی نہ کنت۔ مگر اینکہ یہ بیاینت وت کامل وتا وت ایران دستا بدیاں، با یہ حال بلے اشان جان سیف نہ بیتے۔ جی، اچھا، دگہ یک جستے ترا گڈسر کناں کہ انی ہمے حالتانی تہ کہ ایران آت تو حملہ کو، بلے چہ حملہ چہ پیسر کہ ہمے چپ کلش کہ اشانی چلگا یا، گڑا پاکستان وزیر اعظم کاکڑ اور گوں ایران ملاقات چی 11 منٹ چی پد اے حملہ بوتا۔ ایشی چہ پیسر تو چارے کہ پاکستان ءِ قبضہ بلوچستان ءِ تہا اور چوناہا پاکستان ءِ جند ءِ تہا اسلام آباد ءَ بلوچ لانگ مارچ اوں چلگا ایں، بلوچ مارچ اوں بوگا ایں گوں۔ ہمے دوران کہ مارچ بوگا ایں، گڑا اولی چک رند ات کہ ایران ءِ قبضہ بلوچستان ءِ تہا ملایاں، عالماں یا کہ اسکالراں بلوچانی حمایت ءَ گپ جت اور پاکستان ءَ کنڈم کو کہ پرچہ اشترا حملہ بوتا۔ ہمے حالتانی دوران ءَ کہ اے اودا گپ بوگا یا بلوچ ءِ بابت ءَ، بلوچ ءَ را چو یک نیوکلیس ءِ رسگا یا، تو ایران ءَ پدا ات تو بلوچستان ءِ سر حملہ کرت اور اے وڑیں یک نامے دا کہ من دہشت گردانی سر حملہ کرتا۔ اے بابت ءَ تو چے گوشے؟ ہمے گپ انت کہ ما گوشیں کہ ایران ءَ وت پاکستان ءَ اگریمنٹے ہست، حتماً سازشے ہست نی یہ کیس سرا۔ پاکستان یہ لانگ مارچ کہ ہست کہ پرستگ پہ یو این واسطہ رستگ و سک پرزا روگا، ما گندے میڈیا توکا روگا و شنگ بیگا، اسپیشلی بلکن ویسٹ میڈیا توکا شنگ بیانا۔ پاکستان واسطہ اپورچونیٹی لوٹے کہ یہ چیزا بہ اصطلاح کات بکنتے و دنیای چما دیگ جاہے سک بکنتے و ایران ہم ضرورت ہے یہ کار۔ ما گندے ایران پچے تے ایران توکا ہم، ایران و جند ہم ضرورت ہے کہ یہ مسئلہ یا بہ اصطلاح پچے کہ ایران جند ما گندے مئے کہ بلوچستان کیس توکا ایران لوٹیت ہر دابیں دیگہ مولوی عبدالحمید دپا ببندیت۔ نہ لوٹیت کہ مولوی عبدالحمید اعتراض ہم بکنتے۔ صحیح ہیں کہ مئے گورا ہنی پروتست کمتر بیتہ، بل ایران ہم راضی نہ ہیں کہ مولوی عبدالحمید ہبر ہم بکنتے۔ ہر جمعہ لوٹیت مئے دپا ببندیت و پہ ایران واسطہ ہم فرصتی یک پچے ایران سرا دیگہ پرشر بیتہ۔ ما اگر بچاریں ریجنلی پرشر ہست ایران سرا و ایران، اسپیشلی کہ بازین کمانڈر، I R G سی کمانڈر کشگ بیتگا۔ نی ایران لوٹیت کہ ہم میڈیا یا دابی دیگہ چیزے کور بکنی۔ ما بہ ہمے خاطر گوشیں حتماً مزنین سازشی بیتہ یہ دوئین ملکان واسطہ کہ دوئین لوٹن بنفٹ بگرنت چیئے کیسا۔ منتہا مشکلی نیست۔ آیان ایکسکیوز آمادہ کو و بلوچش جتن۔ بالاخرہ یہ یک کمن چیزی کہ ہست ہما بلوچ انشان وسطا کہ کشگ بیتے۔ پہ پاکستان واسطہ مشکلی نہ بلوچ کشگ بیتے کہ پچے وقت پاکستان روز، ہر روچ دہا نفر، صدها نفر بلوچ کشیتے، کڈنپ کنتے۔ ایران توکا پاہو داتے یا ایکسترا جوڈیشیل ہم کشیتے۔ پشان واسطہ ہچ مشکلی نیستے۔ بل یک بنفٹ ایشان رسے کہ تونتے پہکین دنیا میڈیا یا فوکس بکننت ہمے میزائل سرا و ہمے کہ پاکستان جتا و ایران جتا، ایران پاکستان جتا، پاکستان ایران جتا۔ اشان وتی ہدف رسیتا، دنیا بہ اصطلاح فوکسش آرت ہمے کیس سرا۔ نی مروچی کایاں کہ وتی بنفٹ کہ گپت، وتی ہدف ما گوشیں رسیتا۔ مروچی گندیں کہ پاکستان نیمگا اعلام کنن کہ ما وتی مشکل وتی ایران حل کنیں۔ یعنی شاید ہچ مشکلی نہ بیتہ۔ اشان چہ پیسرا وتی پروگرام کتگن، برابر کتگن، وتی ہدف رسیتہ، آ چیزی کہ لوٹیت آئی واسطہ رسیتہ و ہنی لوٹنت کہ کیسا ببندنت۔ پچے وت ایران و پاکستان ہچبر مشکل نہ بیتہ، چہ مزنی مشکل نہ بیتہ۔ من لوٹوں شی ہم بگوشوں کہ ایران پیسرا چنچو بار ہم پاکستان ہاک توکا بمب دور داتہ۔ صحیح ہیں چین میزائل نہ بیتگن، کمترین بیتگن، بل ایران پیسرا یہ کار کتہ، دو سه برا یہ کاری کتہ و پاکستان ہچ ریاکشنی نہ بیتہ۔ پچے جا کہ پہکین چیز کاملاً ہماہنگ بیتگن، شان وت کورپوریٹ کتگن یہ مسئلہ سرا۔ بلوچستان مسئلہ سرا چیزی کہ زانگ بیتے پاکستان و ایران 100% کورپوریٹ ہستیں، پچے آیانی مصلحت ہوریں، یکی مصلحتیں۔ و بلوچستان آیان واسطہ سکیں مہمین چیزے کہ ہر داب منتہ بلوچستان باید جہل بجننت، باید بکشن، باید بلوچستان موومنتان خاموش بکننت۔ بہ می خاطر واسطہ یہ ہچبر جنگ نبنت یہ مسئلہ سرا، بلکہ اگر ہر کاری کننت، چہ پیسرا وتی ہماہنگیان کننت، وتی پلانان برابر کننت و کار کننت بلوچستان توکا۔ جی، منتوار انت کہ تو اہتے مرچی مارا سرپدی دات و مئے چاروکانا نوکتریں حالتانی بابت تو وہد کشے، یک بر پدا تئی لک لک منت۔ سلامت بات شمس جان، وش شپ وش۔